بإرترا يقبلنا زخبركم تخطتلتي ربع إري أنا أب كبابي ميدا إرترا الله مساي عبيد بلو أبو مسالو أودامت كمي أوي روس أودامت سبو تسفان رلنا نا يوهانا ملأخت تم حلالفو تتبلوكم سي نمن تم حلالفو نقول زي إرترا سدراخوم دقخوم قدام النت من سدرا داريو نقول زي إرترا نقول حالتات كل حال هرا حجي 4 حتوتات اللهم كابزن حتوتات ثلاث انت أمليسكم موش إن شاء الله حس كان جزا خانة أو دامت الرح حتوتاتنا خنجمرنا زو خبركم تخطتلتي أبدو أفريقيا وشت دو أفريقيا سوازيلاند تبال هجر الله وشتا سوازيلاند تبال هجر الله أبجد كمن تبال هجر الله وي أموركو فنزويلا واي حو فنزويلا أبجد وي أموركو أبحدي أنا لا أبيني تتخون والله ما تركين دي حاجة ماداغاسكار دي قمت جاي قريب ماداغاسكار أب موروكو ويا أبجد أبيني تلكني أبجاف مالتي أبجد جاد هاجري ماداغاسكار ويا أبجد ويا أب موروكو أما خلنا لا زهاجر تعذبتنا بخم يا ماداغاسكار أبجد ويا موروكو هنا دسيت يا مسلم ماداغاسكار دسيت يا موروكو ويا أبجد جين الله دسيت يا الله جين أب موروكو ويا أبجد قمتي كله تلاقي هاجراتين كتير كتمات هتنبر هاجر ببهال يلن أب موروكو أبجد عادات هاجر بعلا ما أكله يلن أب موروكو خا موروكو يبعلا أب دو أفريقيا هاجر الله دو وأما أكل الله أب لسيتو تبال هاجر الله سوازيلاند تبالون الله سوازيلاند عند أرجس أنجا كونكن هاجرات أفريقيا أجوخي سلمان حق زنسكي موبايل ولا زي نقدر يترفعني زخبركم تخطتلتنا يترفع كينيا زخبركم تخطتلتنا أبجد ويا موروكو كينيا تبال هاجر الله كينيا الكاني كينيا تبال هاجر الله أنا ما كنت أقف عليه بلوك مالكم أبجد وي أب موروكو سودان الله تخطتلتنا أبجد أب موروكو سودان الله أنت لو ما أنت تيجي تقول فندلو كلا فلتاني أنا زي تمهاركون أنا جون قومتو أي فلت كوان فنزويلا زخبركم تخطتلتنا أبجد ويا موروكو فنزويلا تبال هاجر الله أنت لو ما أنت تيجي تقول فندلو كلا رأس ختما ناي عد إنجليز لندن تبال ناي جرمن دما برلين ناي برازيل برازيليا ناي أمريكا واشنطن دي سي ناي إيسيا رأس ختما مني ناي إيسيا ده أتحجزني زخبركم تخطتلتنا رأس ختما ناي إيسيا سحاق سحاق يا رأس ختما ناي إيسيا أجوها أي فلتاني جاس أي فلتاني زخبركم تخطتلتنا رأس ختما ناي إيسيا أي فلت عندلو واي حو نيسيا إيسيا أي فلتان أجوها أي فلتان أي تردتني يبلع أجوهي تشاينا ترف بحد أجيب رأس ختم أي روسيا ده ناي إيسيا رأس ختما من جعجاس أجوها قمتي أي فلت كوان أب إيسيا بزحت هجرات اللوا حجي إيني ترأس ختما أستراليا رأس ختما ناي إيسيا أستراليا
ጽቡቕ መልሲ ርእሰ ከተማ ናይ ኤስያ ኣውስትራልያ ሕጉስ መልሲ هو خبرة تقنطيلو ኤስያ ኣብ ኣፍሪቃ እንዳደላ ኤስያ ኣብ ኣፍሪቃ ዘላ ብኸመይ ኣፍሪቃ ስለደላ ኣፍሪቃ ኣብ ኣፍሪቃ ስለደላ هو خبرة تقنطيلو أجاهن قرب فتنة ناي إيسيا رأس ختم از خبركم تخطتلتي أي فلتتان حتى يتمزح علي أجاهن دحن فتنة إيسيا دام خفلا على ما يكون زنده جين رأس ختماس دلوا مثلنا أنا يبلان إيسيا رحس بعل القدس يوحنس سندابلنا ملا حزب إرترا حجي أب حد مشتا خداونتي ناي قلع مزاناقعي بامبولا قال نقرات متصاوتي قالينا بحد دكان ينأتينا دلنا شمكن ما نقبل الرأي ويزرو تقا رحس بعل شي قدس يوحنس كمي تشابه شباب لخن كمي كتخبروه صبونا عمل هذا راساو دعمت البرنا عمل السلام عمل رهوة البرنا الرأي ناي يوحنا ملغتي تم حلالفة حساب دعمت نحن سدرا بيتين دكاين بيت السبن الحزب إرترا حساب دعمت اوكي طبق حراي زخبركم تخطاتلتنا حجون مدبنا تصالي دلو ناب مدبنا خنأتو حنت حتى خنحتكن طبق حنتي ماكينة ايسوزوسي كابس مرة بانانا ختمت ناب ألوبو كتكيد 9 دقائق وسيد الله كتملس كلا مستعانت جن ساعات فرقا بخمي مخنياتي ጽዕነት ስለዝበዝሓ ሰዓት ፈረቃን ወሲድላ ካብ ኣለቦ ነስመራ ንኽትመጽ ዝኸበርኩም ተኸታተልትና ሓንቲ ኣይሱዙ ማኪና ካብ ንኣለቡ ባናና ከተምጽእ እንዳኸደት ክትከይድ ቁልቁለት ስለዝኾነ 9 ደቂቕ ወሲድላ ንሂራ ኸይዳ ጥራያ ክትምለስ ከላ ግን ጽዒና ሰዓት ፈረቃን ወሲድላ ንምንታይ ምኽንያት هذا تعينا سلزلا صعنت كبيت كلاي نجر كان عقب تمسس سلزلا تعينا سلزلا ساعات فرعان وسيد الله خد كيد جين قلقلت كوينو 9 دقائق وسيد الله زخبركم تخطاتلتي هو خبرة تقنطيلو تجيزي معريو 9 دقائق ساعات فرعان حدي سلازي زخونه كيدن كلان كتملسن كلانس ولا حنت جيزي معريتي كتكدون كتملسون لو تعينا سلزلا عقبتك سلزخونه زخبركم تخطاتلتنا كبدت سلازلوا ساعات فرعان وسيد الله عقبت سلازخونه ساعات فرعان وسيد الله ساعات فرعان 9 دقائق انت فللي الو تدقميا كتكيد هلا قلقل سلازخونه زخبركم تخطاتلتنا كتكيد كلا قلقل كوينو ختملسك عقب سلازخونه سلتصعنت عقب سلازخونه سلتصعنت ساعات فرقان وسيد الله خبركم تخطاتلتنا بتعمي صبوق ملسيو ساعات فرقان 9 دقائق انت فللي الو كتكيد كلا قلقل ساعات فرقان 9 دقائق فللي كتكيد كلا قلقل سلازخونه فرينا نحاسك سلتخيد فرينا نحاسك سلتخيد أنا عشا سل عقب زخونه سلازخبدا عقب سلازخونه ጽዒና ሆይና ጽዒና ሆይና ديا بخمي 9 دقائق كو تورد وسيدلا كتديب دما ساعات فرقان وسيدلا تمخنيات انتايو عقبه دخون عقبت كيكون او ما سؤال كلوس تورد دحن ديبو جن عقبت كديبو ساعات فرقان دوزلكا نختوردو جين 9 دقائق دوزلكا صبوق حساب يا تهبنا دلا حفتنا صبوق كتملس كلا صعينا سلتمص خبجت سلازلوا وقت كيد كلا جن ጥራያ ስለዝኾነት ቀልጢፋ ተኣቱ ክብደት ስለዘለዋ ትምለስ ከላ ሰዓትን ፈረቃን ወዘላ 9 ደቂቕን ሰዓትን ፈረቃን ሓደ
ساعات فرقان خلص لا يكون راح تبلا سير ماسك ولا هلا ሓንቲ ኣይሱዚ ሲ ጥራይ ኢዳን ኣሎቡ ንኽትከይድ ባናና ከተምፅእ 9 ደቂቃ ወሲድላ ንብረት የብላን ክትምለስ ከላ ግን ፅዒና ስለ ዝኾነት 9 ደቂቃ ሰዓትን ፈርቓን ወሲድላ እንታይ እቲ ምኽንያት ክብደት ስለ ዘለዋ ዝኸበርኩም ተኸታተልትና ሰዓትን ፈርቓን ወሲድላ ኣሎ ሰዓትን ፈርቓን 9 ደቂቃ እንታይ ፍልልያ ኣለዎ ሰዓትን ፈርቓ ፍልልያ ብኸመይ ዳ ክብደት ሃልይዋ مسناي سايت ابو صعنا دلوا عند يبلان ولا يكل انت لو ما انت تايد قول فندلو كلها تاته برغم كابس مرخت بقس كلا حنت ايسوزي نالبو بانانا ختمص 9 دقيقه وسيدلا ጥራይ ኢዳ ጽዕነት ይብላን ክትምለስ ከላ ግን ጽዒና ስለ ዝኾነ ዲ ዋላ እንታይ ሰዓትን ፈርቓን ወሲድላ ምኽንያት እንታይ ይኸውን ክትምለስ ከላስ ዓቀበት ትመገዲ عقبت يو تمجدي تملس كلاس عقبت يو 9 فرقة موسدي يو عقبت يو عقبت راي دخون عقبت يكون دخل عقبت يو كخون زخل خبركم تخطاتلتي ناب وي كبدت سلازلوا كلاي نجر دما عقبت يختمص خلا ساعات فرقة موسدي مخنياسي نسي خنت بلا دلخن اوكي عقب سلا زخونه دي تقندي ولا تصعينا سلا زلا اجي تصعينا سلا زلا كلتي زتقالل صعنات አለው አላ عقبت كمان አለው تصعينا سلا زلا ساعات فرقه موسدي مخنياس نسي نختورد 9 دقيقه موسدي دما ጥራይ ኢዳ ስለ ተኸይፀንሐት ማለት እዩ በዓል ቅዱስ ዮሐንስ ንዓኽን ከመይ ትገልጾ ማለት ብኸመይ ከተኽብርኦ ትሸባሸባ ኣለኽን ንሕና ዳ ብፅቡቕ ብዘለና ኣገባብ ጌርና ከምቲ ዝነበረ ናይ ኣቦታትና ዝፀንሐና ባህሊ ጌርና ንኽብሮ ፅቡቕ ብጣዕሚ ደስ ደብል መልሲ እንድምልሳልና ዘለና ዝኸበርኩም ተኸታተልቲ ናይ ዮሃና መልእኽቲ ኣመሓላልፋ እንተዝብለክን ንመን ተመሓላልፋ ትደልያ ሕፅር ኣቢልክ ኦኬ ሕራይ ንምሉእ ህዝቢ ኤርትራ ንሓይልታት ምክልኻል ኤርትራ ካልዑ ዝኾነ ካብኡ ከዓ ንደቀይ ንስድራ ቤተይ ንወለደይ ሙሉእ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ብጣዕሚ ደስ ደብል መልእኽቲ እንደመሓላልፋ ዘለዋ ዮሃና ንመላእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥና ወፃእን ክብላና ፀኒሕን ናብ ሕቶታትና ክንኣቱ ኣራይ ክንሓተክን ኢና ኣራይ ብቁፅሪ 1 ክንጅምር ማማ ሓንቲ ማኪና ኣይሱዚ ካብ ኣስመራ ጥራይ ኢዳ ባናና ንኸተምፅእ ናብ ኣለቡ 9 ደቂቃ ወሲድላ ካብኡ ንኽትምለስ ፅዒናኻ ሰዓትን ፈርቓን ሕጂት ምኽንያት ክትነግራኒ እንታይ ስለ ዝኾነት ያ ሰዓትን ፈርቓን ወሲድላ ክትመፅእ ትምለስ 9 ደቂቃ መውሰድ እዩ ወስደና ክእልን ከመይ 9 ደቂቃ መኸዲኣ 9 ደቂቃ መምለስ እያ ብጣዕሚ ፅቡቕ መልሲ እንድምልሳልና ደሎ ወፅዕነት ስለ ዘለዋ እዚ ኣብ ጉዕዞኻ ዝተፈላለየ ክሳዮም ዝፀቕጡ ማለት እየ ክትፅዕንን ጥራያ ክትከይድን ስለ እንበይኒ እዩ ክብደት ስለ ዘለዋ ክብደት ኣለዋ ኣይሱዚ ክብደት ስለ ዘለዋ ሰዓትን ፈርቓን ክወስደላ ግድን እዩ ሕጂ ሰዓትን ፈርቓን ክወስደላ ሲ ዓቐብ ስለ ዝኾነ እዩ ማለት እዩ ዓቐብ ኮይኑ ስለ ዘይኮነስ ክብደት ከዓ ስለ ዘለዋ እምበር ትፅዕነት ጥራያን ተፃዒነን ስለ እንበይኒ እዩ ክትወርድ ከላ ግን 9 ደቂቃ ወሲድላ ቁልቁል ስለ ዝኾነ ዲብ ዓቐቢ ክትወርድ ከዓ ቁልቁል እዩ ክትወርድ ቁልቁል ስለ ዝኾነ 9 ደቂቃ ወሲድላ ዝኸበርኩም ተኸታተልቲ ክትድይብ ድማኒ ሰዓትን ፈርቓን ወሲድላ ኣሎ ክብደት ኢኻ ዝኹሉ እቲ ቀንዲ ጠንቅስ ክብደት እዩ እወ ማለት ሲ እንድሕር ፅዒናሲ ፅዕነት ዘለዎ ፅዕነት ዘይብሉ ስለ እንበይኒ ኣብ ጉዕዞዊ ኣብቲ ኣካያይዳ ናይ መገዶም ከዓ ድሕነቶም ንምቁፅፃርሲ ኣለዎም እቲ ባዕሎም ክሳይ ዝገብርዎ ማለት እዩ ኣብቲ ጉዕዞሲ ኣራይ ፅቡቕ ኣለዋ ፅቡቕ ኣለዋ ከም ሰምዖ ምክንያቱ እቲ ስፒድ ዝኸድዎሲ ውሱን እዩ ክትፅዕንን ጥራይ ክትከይድን ስለ እንበይኒ ከም ናተይ ርእይቶ ማለት እዩ ሕጂ ንኽትወርድ 9 ደቂቃ ዝወሰደላ ምኽንያት ጥራያ ስለ ዝኾነት እዩ ሓደ ሰብኣይሲ ናይ ኣጋጣሚ ነገር ኮይኑስ ፖላሲ ኣገዝኡ
ሕጂ ኣብዛ ፓላሶ ቤት መግቢ ሆቴል ቡቲክ እንዳነዳድ ኣለዎ ናይ ኣጋጣሚ ነገር ኮይኑ ተቃፂሉ ኣምቡላንስ መፅያ በቀዳምነት ነና ይተጥፍእ ቤት መግቢ ሆቴል ቡቲክ እንዳነዳድ ኣለዎ ኣብታ ሓንቲ ፓላሶ ሆቴል ቡቲክ እንዳነዳዲ ብሓባር ኣለዋ ኣብዛ ሓንቲ ፓላሶ ተቃፂሉ ኣምቡላንስ ነና ይቀዳማይ ተጥፍእ እንዳነዳዲ እንድሕራሎ ብሙሉኡ ክቃፀል የለኻኹሞ እዩ ግን ሆቴል ኮይኑ ስማዕኒ ምናልባት ሰባት ደቂሶም ከይህሉ ወይ ገለ ዝኸበርኩም ተኸታተልቲ ኣምቡላንስ መፅያ ነቲ ሆቴል ያቀድም ክተጥፍእ ትብለና ኣላ ብኸመይ ነቲ ሆቴል ይህ እንትናነዳድ ደቂ ሰባት ገለ መለ ከይህሉ ደቂ ሰባት ስለ ዘለውዎ እቲ ኣምቡላንስ ግድን ንዑ ከተጥፍእ ኣለዋ ኣምቡላንስ ተጥፍእ ድያ ኣምቡላንስ ኢልካኒ ተፃዊትካለይ ዝኸበርኩም ተኸታተልትና ተፃዊተላ ሓደ ሰብኣይሲ ፖላሶ ሙሉእ ገዛ ኣለዎ ሕጂ ቤት መግቢ ሆቴል ቡቲክ እንዳነዳድ ኣለዋ እቲ ገዛስ ናይ ኣጋጣሚ ተቃፂሉ ሙሉእ ኣምቡላንስ መፅያ ቀዳማይስ ንምንታይ ተጥፍእ ነና ይተጥፍእ ኣምቡላንስ ናይ ሕክምና እምበር ናይ ሓዊ መጥፋእቲ ይኮነት ቀዳምነት ነቲ ዝተቃፀለ ንብረት ርኢ ነና ይተጥፍኦ ነን ተጥፍኦ ኤሌክትሪክ መስመር ተቆርፅ ኣምቡላንስ መፅያ ካፍቲ ተቃፀለ ኣርባዕቲኡ ገዛውቲ ነቲ ኤሌክትሪክ ተጥፍእ እታ ኮይና ነቲ እንዳነዳድ የጥፍእት ቀዳምነት ኤሌክትሪክ ኮንታክት ክገብር ስለ ዝኽእል ኤሌክትሪክ ምስ ጠፍአ እቲ ናይ እንዳነዳዲ ከዓኒ ተቋፃፀሮ ካብኡ ሽዑ ናብኡ ከዓ ምጥፋእ ትጅምር ነቲ ቤት መግቢ ከዓ እቲ እንዳህር ጠፊኡ ጠፊኡ ኣሎ ማለት እዩ እንዳነዳዲ እንዳህር ሙሉእ ጠፊኡ ተኣ ኮንትሮል ተቋሪፁ ኣሎ ማለት እዩ ጠፊኡ ኣሎ ማለት እዩ እቲ ሆቴል ከ ባዕሉ ፈልጥ ኣይኮነን እሱ ኣብ ውሽጢ ሆቴል ዘሎ ዝብሉ ንብረት እሱ እንዳህር ድሒኑ እቲ ሆቴል ከዓ ድሒኑ ኣሎ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣምቡላንስ መፅያ ቀዳምነት ነቲ ኤሌክትሪክ ተጥፍእ ኣምቡላንስ እንድሕር ተቃፀለ ገዛ ሪኣ ቀዳምነት ነቲ ገዛውቲ እያ ተጥፍእ ብፍላይ ናብ ኤሌክትሪክ ተጥፍእ ይብሉና ኣለዎ ኣቦይ መስመር ኤሌክትሪክ ተቆርፅ ፅቡቕቲ መልስያ ነቲ እንዳነዳዲ ዝኸበርኩም ተኸታተልትና ኣምቡላንስ ነቲ እንዳነዳዲ ቀዳምነት ተጥፍእ ብኸመይ ነቲ እንዳነዳዲ ተጥፍኦ እቲ እንዳነዳዲ እንድሕር ተቃፂሉ ንሱ ነቲ ካልኦት ከይልክሙ ነቲ ካልእ ከይልክም ኣምቡላንስ ነቲ እንዳነዳዲ ግድን ተጥፍእ መጀመርታ ተጥፍኦ መጀመርታ ትሕብር ሙሉእ መልሲ መጀመርታ ኣምቡላንስ ትሕብር እምበር ኣይተጥፍእን ነቲ ሆቴል ዝኸበርኩም ተኸታተልትና ኣምቡላንስ ነቲ ሆቴል ከተጥፍያ ብኸመይ እያ ነቲ ሆቴል ተጥፍኦ ብማይ ኣምቡላንስ ብማይ ከተጥፍያ ነቲ ሆቴል ብማይ ከተጥፍያ ኣምቡላንስ እንዳነዳዲ ዝኸበርኩም ተኸታተልትና ኣምቡላንስ መፅያ ነቲ እንዳነዳዲ ከተጥፍያ ብኸመይ ነቲ እንዳነዳዲ ቅድም ተጥፍእ እሱ እንዲቀንዲ ዝቃፀል ማለት ከቃፀል ዝኽእል ንሱ እዩ ቀንዲ ንሱ ስለ ዝኾነ ግድን እንዳነዳዲ ዝጠፍእ ኣምቡላንስ እንዳነዳዲ ተጥፍእ ፅቡቅ ኣጋጣሚ በዚኣ ዓባይ መልእክቲ መሓላሊፍክና ኣለኺ ምክንያቱ ነዳዲ ይቃፀል ስለ ዝኾነ ማለት ከኺ እዎ ፅቡቅ ሓሳብ እዩ انت لما انت تايد قول فندلو كلا ሰብ ዘለዎ ሰብ መጀመርያ መድሕን ናይ ሰብ ሕጂ ኣምቡላንስ ነናይ ተጥፍእ እቲ ሰብ ዘለዎ ናይ ሰብ ዘለዎ ምድሓን ጥራይ ነቲ ሰብ ዘለዎ ተጥፍእ ነቲ ሰብ ዘለዎ ተጥፍእ ኣምቡላንስ ነቲ ሰብ ዘለዎ ያ ተጥፍእ ዝኸበርኩም ነቲ ሰብ ዘለዎ ያ ተድሕን ዝኸበርኩም ተኸታተልትና ኣምቡላንስ ቀዳምነት እንዳነዳዲ እዩ ኣነ ክብል ዝኽእል ምክንያቱ እቲ ነዳዲ ብሓፈሽኡ እንድሕር ተቃፂሉ ንኩሉ ክልክም ስለ ዝኽእል ነቲ እንዳነዳዲ ያ ክትቆፃፀር ዝግባእ ብል ነቲ እንዳነዳዲ ክትቆፃፀር ይግባእ ዝኸበርኩም ተኸታተልትና ኣቦይከ ነናይ ተጥፍእ ኩሉ ሻብቲ ምድሓን ብዓብኡ ክትሪኦ ከለካ እቲ መፅእ ዘሎ ባርዕ ይኹን ሕጂ ዝመፅዎ ዘሎ እንድሕር ኣቢሉ ኮይኑ እቲ ተኣፋፊ ነገር ቀዲምካ ከተብል ስለ ዘለካ ምእንቲ ባርዕ ከይውስኸሉ ሲ ነታ እንዳነዳዲ ቅድም ተድሕና ማለት እዩ ድሕሪኡ እውን እቲ ተባርዕ ነገር ዝበሃል ሕጂ ከምቲ እንዳ ቡቲክ ትብሎ ዘለካ እዚ ንባዕሉ ሕጂ ከቃላጥፎ ስለ ዝኽእል
قلاطفكاون زقدمه نعقو تطفون صبو هو حجي بعابي تا امبولانس مس مصسي تا امبولانس مس مصسي نتندانادادو بقدامነት ከተጥፋ ኣለዋ ማለትኩም እዩ هو بقدامነት نعوس بارع كيوسخلو مالشو زخبركم تخاتلتنا امبولانس مس مصت بارع نخيوسخ بقدامነት نندانዳድ ከተጥፍ ኣለዋ يم دبللو ጽቡቕ መልሲ እዩ امبولانس ከተጥፋ አይተኸልነ ዋ ቢምቦሪያ ተጥፋ امبولانس ከተጥፋ ይተኸልነ أربعة دربيت بالاصو حجي بيت مقبو الله هوتيل معرف قاشا الله بوتيك هون الله تندان دادخ الله تقاتل الله بقدام نتا أمبولانس نينا تتفق زخبركم تخطاتلتنا تا أمبولانس نتندان داري أخا تطفئو نمن تايق نتندان داري تطفئو مقطال نخي بزح هو من قطال نخيبزح نت እንዳነዳሪ ተጥፍኦ አላታ አምቡላንስ ንምንታይ ግን ናፍቲ ሆቴል ደይ ተጥፍ ሰብ ኩሉ ይኽእል እዩ እንዳነዳሪ ተቃጺሉ በትዕስ ነተ ሰብ እንትኽን ሄጥፍኦ ንዕጥያ ደፍተ ሆቴል ሕጂ ታ አምቡላንስ መጽያ ቅድም ንዕያ ተጥፍ አምቡላንስ ተጥፍ መጥፋት ሓወቱ ተፈከር ዝኸበርኩም ተኸታተልትና ሕጂውን አምቡላንስ አይኮነትን ተጥፍ መጥፋት ሓወያ ተጥፍ ني حو مالت حجي ناي بوتيك دو ناي بوتيك ناي ندادي ناي بيت مغبي ويلا ناي هوتيل نت ناي ندادي مرتقو مجمريا نت ناي كابي بغس تندادو انت راحلس كاف ندادي بغس دلت تعاطلو مالت هو تندادو طفالو مسلم امبولانس مسمطت مجمريا نت እንዳ ነዳዲ አኸ ተጥፍኦ ደለዋ ይብላላ ወይዘሮ هو تا امبولانس كتطفئ خلاص نمنتاي بؤ دي جمرت هرا يغنيلنا وركم تقاتلتي رحس بعل قدس يوحنس غبرلكن ويزورو ገነት እሺ وركم تقاتلتي مدبنا قصالي يدلو حجونا بكبابي سينما دانت ማእከል ከተማ ኢና ዘለና رحس بعل قدس يوحنس يغبرلنا تشاو زلو بقول قصلت كاتدي ين كمي مالت حجي 4 درب دوت بلن الله هو مو قدامنت على اي سلسين لتفت خير وين قبل علوم كنت ما تخليها حجي ز امبولانس زي عند حرمتيا بقلطف كتطفئ تخلسي እንዳነዳደዲ ንፑቲክዲ ዋላ ቤት ምግቢ هو እንዳነዳድ ምበር ንምንታይ እንዳነዳዲ على ስለዝኾነ هو አፍቲ ሆቴል ሰብ ኩሉ ይከልን ተኸልባ ንምንታይ ግን ወደ ተጥፍእ እሱ ስጠንቅ እንዲ ሁሉ ጊዜ ነዳዲ ስነዳዲ ስለዚህ እሱን ተጥፊካ አቦ እንዳቀጸለታ ተብል ረጽቦ መስለንኩም هو ምናልባት አነ ካብቲ ሬስቶራንቱን ሰብ ተአኪቦ ሁሉ መርዓውቲ ገለ ዕዱማት ከይህሉ ዚያተም መርዓውቲ ስማ ጊርካ እንታይ መንዳነዳዲ ያነድብል هرا يصبغ ماما امبولانس ግን ተጥፍእ ዲያ امبولانس አይተጥፍእኒ ما تاخذ انتي زبال اللي هفلن لها زي انا ماي حدا سب اما عالتي 6 لتر ماي اندحر ست خوينو ابسومن كندي لتر ماي ستي بجريكان اسكرجمده حدا سب اما عالتي 6 لتر ماي اندحر ست خوينو ابسومن كندي لتر ماي ستي بجريكان كلتنا 20 كلتا لترون كلتنا 20 كلتا لترون كلتنا 20 تاي كلتنا 10 قوما كلتنا 10 قوما كلتا لترو حدا سب ابسومن يستي انتي كوينو يستي تخوينو صميو كزخبركم تخاتلتنا ود سب كلتنا 20 كلتا لترون اب سومن دستي يست سلازخونه سلام ادخمي وعلكن እግዚአብሔር መስገን روحس بعال يا حبيرو ايوانا ملك تحت محلالفا نقول زبيرتا سلام بقى نقول زبيرتا زقاو زحقس بيتا بملو رساو دعمت رس يوحنس قدس حراي صبوق ادي او خلنا خاني ناي بعل قدس يوحنس حتو خنحاتنينا سب ايسي بولاسو مولا اللو غزا حجفت بولاسو بيت مغبي هوتيل
እንዳخዳውንቲ ቡቲክ እንዳነዳድ ኣለዎ ተቃፂሉ ኣምቡላንስ ብቀዳምነት ተድሕኖስ ነይንያ ተጥፍ ኣምቡላንስ ሰብያት ከይድ ነበር ኣምቡላንስ ሰብያት ሕጃት ከይድ ሕክምና ነበር ተሓውዝና ተጥፍ ነበር ተሓውስ ተቃፀለ ተጥፍ ሕጂ ሞ ነይንያ ተጥፍ እቲ ሆቴል እቲ ቤት ምግቢ እቲ ኩሉ ነገር ተቃፂሉ ተቃለለ ይኮነኒ ኣብ ሓደ ይኮነኒ ሓደ እንታይ ዝበሃል እዎ ብሓደ እንዲ ሕጂ ነይን ተጥፍኦ ብታሕቲ ዘሎ መጀመርያ ትጅምር ንሓውን ላዕልቲ ድዩ ዝኸበርኩም ተኸታተልትና ብታሕቲ ጀሚራ ንላዕሊ እያ ትድይብ ኣምቡላንስ ከተጥፍእ ከላ የቀኒየለይ ማማ የቀኒየልና ኣይመለስክን ርሑስ ኣውደ ዓመት ናይ ዮሃና መልእኽቲ መሓላለፊ ሕጂ እውን ኣባይሽ ርሑስ ኣውደ ዓመት እንግበረልና ርሑስ በዓል ቅዱስ ዮሃንስ ይግበረና ንመላእ ህዝቢ ኤርትራ يغني لنا روح اسبوع القدس يوحنس يغفر لنا